Thank you. حمودي جالس تسمع أغنية أنت وجهك، أنا هنا لحالي. ها؟ طيب حبيبي، ليه ما شلت اللطمة حقتك؟ ها؟ يعني لازم نسوي لك unsubscribe، ها؟ ما في إلا كذا. لا لا لا، اصبر اصبر، وش اللي unsubscribe؟ لا لا، كل شيء الا unsubscribe. شوفي، انا بروح اجهز، بشيل اللطمة وتخليك هنا، لا تروحين مكان، زين؟ لا تضيعين مرة ثانية. يلا. This is some terrorism shit! You're insane! Asshole! Excuse me! Shit, no way! Holy shit! What are you, malaka or something? Oh, do I look like a criminal? Come on! لو سمحت اخوي، ما شفت زوجتي منه ولا منه، انا تركتها هنا بس ما ادري وين راحت. طيب وانا وش ترون عن زوجتك، من هي؟ طيب ما شفت كذا بنت حلوة مزة وانا ما اكون ماشي جنبها؟ يا اخي انت صاحي، انت فارقني وراك، الله راح راح بس. أنا زوجتي ضاعت قبل شوي، فبس بغيت أسأل هي أنت ولا لا؟ أقول روح روح قبل لا تدق على شرطة، روح بس روح. ما شاء الله جالسة هنا ها؟ Oh, what I could do. ليش حبيبتي كذا؟ أنا لي أكثر من نص ساعة وأنا أدور عليك، تصدق ولا لا؟ وش جابك هنا زين؟ ايش اللي حبيبتي؟ ها؟ جالس تغازل بنات الناس، ما تستحي على وجهك يا كلب؟ انا محمد زوجك، وش فيك؟ بعد ما شلت اللطمه ما عرفتيني صح؟ بالله وش رايك فيني؟ Oh my God، هذا انت يا حمودي، قسم بالله انك مزه. اوه الحمد لله، اهم شيء عجبك، بس باقي مشتركين يا رب اعجبهم. طيب انت وش حقه واقفه فوق؟ انزلي تحت. بس والله من جد، والله كمان انت مزموز، والله انت مزموز من الدرجة الأولى والله. لازم أعانقك اليوم مرة ثانية. I love you so much. Oops, I'm sorry. Okay حمودي، انا اعطيتك هدية اللي سيارة، الحين دورك، يلا عطني هدية. ابشر والله من عيوني ثنتين. انا باخذك في الشهر العسل، هذا بيكون هدية من عندي، وعلى حسب رغبة المشتركين وين يبوني اخذك في الشهر العسل. شوف لقيت قمر فوق، شوف. القمر يطلع في الليل يا حلوة، ايش فيش؟ حمودي لا عاد اشوفك تكلم بنات مرة ثانية، okay؟ انا كنت على وشك البكاء، لا تسوي كذا. والله هي اللي كلمتني، قالت شوف القمر فوق، شوف القمر، والله العظيم. شوف لقيت الكوكب العطارد وراه. ايوه حمودي، كفو كذا والله تعجبني والله، يا سلام عليك.